چل، چل۔ اوئے ہوئے، اوئے ہوئے، اوئے ہوئے۔ ہاں، ݙر ڳیا، ݙر۔ السلام علیکم ویور، کیا حال ہن؟ امید کرینا تساں سارے ٹھیک ہوسو۔ میں ہاں ملک ہارون جائی، تساں ݙیہدے پئے ہو میرا یوٹیوب the channel ملک ہارون جائی ولاگ۔ تاں بیٹھک تے آئے، اڄ ولاگ شروع کریں، کلہوکے اپݨا جیڑھا ہے نا دیہات the daily routine والا ولاگ شروع کیتے ہم دوبارہ، کیونکہ جیڑھا کوئی کم کار ہوندے او وی شیئر کرینا ہونا تہاݙے نال، تے جیڑھا کوئی ولاگنگ وچ تاں ہر چیز شیئر تھیندی ہے۔ تاں کٹنگ شٹنگ کرایم نواں، طبیعت ٹھیک نہیں موسم دے لحاظ نال۔ ویور، رات ایویں جھڑ بارش آر موسم آئی۔ بیٹھک دا ماحول ہے بابا جانی، ٻاہر پین۔ جی؟ ہاں، سیبی ملے، ٹوکن دے یہ پہنچ ڳئے۔ اے جی موسم، موسم تاں اتھاں ونڄ کے گرینری والی جاہ تے ݙسے نا۔ مرو تھوم پٹی ودے۔ ویور، اے ہے پیور اپݨی گاؤں دی سبزی۔ ٹھیک ہے۔ گاؤں چ سہولیات ہونیاں الحمدللہ۔ گھنو ہے۔ درخواست ہے کہ ساݙا چینل سبسکرائب کر گھنو۔ انشاءاللہ تہاکوں مزے مزے دی ویڈیوز ملسن تے نال گپ شپ آلیاں وی ملسن۔ تے میݙا روح ہے بھئی میں نا سنیل مانجھ دی سرائیکی آلی ویڈیو بݨاواں تے انشاءاللہ میں بݨیساں۔ ویور، گاؤں دا موسم الحمدللہ شاندار ہے۔ اے ݙیہدے پئے بادل بݨے کھڑے ہن، رات کول بارش آنگوں سماں بݨا کھڑا ہے، لیکن بارش آئی کونی۔ تے دعا ہی ہے تے امید ہی ہے کہ اللہ پاک جیڑھا ہے نا اپݨی رحمت آلی بارش نازل فرمائن، تاکہ جیڑھا ہے نا موسم the changing شروع تھی ونڄے آہستہ آہستہ، نہیں تاں بخار تے نزلے ودھدے پئن نا۔ اے جی گاؤں دی ہریالی، گاؤں دا ماحول۔ تے اے ہے خزاں دا اینڈ ہے، تے اڳوں ہݨ آسی اے خالی مہینہ بعد، خالی 20 ݙینہہ بعد پچھے بہار، بہار شروع تھی ویسی۔ کئی وار ساݙے دیہات وچ نا تقریباً 10 وڄے نال نا گرمیاں وچ تنوری لڳ ویندی ہے تے سردیاں جیڑھے نا روٹی پکیچݨ شروع تھی ویندی ہے۔ تے میں ویندا پیاں اپݨے نا نیبو توں ݙیکھاں کوئی نیبو ہے تے تازہ نیبو پٹینے۔ باقی ݙو سلاد پٹیسوں، وینے کھانا کھانے، کھانا کھاوݨ توں بعد ݙکھینے تہاکوں دیہات۔ ویور، اے ڳنا کوں ہتھ لڳا پئے پچھوں۔ بس کریکھی سیزن جیڑھا نا اینڈ ہے۔ تاں ڳنے خالی کرینے، بس مکینے۔ ویور، سرسبزے دی وجہ کول نا باغ لڳدا تاں سوہݨا پیا، لیکن ٻکریاں مالے مالٹاں دے باغ دے ٻوٹاں دا جیڑھا حال کر سٹے ݙیہدے پئے ہو۔ اے تلوں سارا کھا ڳئے۔ تاں سبزی تے چکر مارݨ آیا ٻئی توں۔ ݙیکھاں، سلاد پٹینے ہیں، وینے ہیں گھر روٹی کھانے ہیں۔ اے سلاد پتا پٹیم تے ہݨ ویندا پیاں۔ موسم تہاکوں ݙکھاواں، موسم ݙیکھو۔ آئے ہائے، کیا موسم ہے۔ ویور، تہاکوں ہݨ ݙکھاواں موٹر سائیکل دے اتے ٻہہ کے اپݨا جیڑھا ہے نا خوبصورت دیہات، خوبصورت ماحول۔ پتہ کار وچ تاں ہر شے خوبصورت لڳدی لڳدی ہے، موٹر سائیکل تے ٻہہ کے وی ہر شے حسین لڳدی ہے، مزیدار لڳدی ہے۔ پتہ میں کتھاں ویندا پیاں؟ میں جیڑھا ہے نا سویٹر سٹ آیا، سویٹر نائی آلی دکان تے، شیو میو تے وال بݨائم نا، تے او ہے تقریباً کاسٹلی، وت ویندا پیاں۔ اے ویور، چلو، چل بلا، چل، چل۔ اوئے ہوئے، اوئے ہوئے، اوئے ہوئے۔ ہاں، ݙر ڳیا، ݙر۔ تاں کول کوئی ایویں ݙردا جیویں میں ݙردا ہاں، توبہ توبہ۔ پتہ ہی ویور، ٻہوں گندی شے ہی نے۔ اللہ بس اس مصیبت کوں بچاوے۔ تے ویور دعا کرے نا بھئی، جیڑھا ہے نا دکان تے میری شے پئی ہوسی، ایویں نہ ہووے جو میں دکان تے سٹ آواں تے بعد اللہ نہ کرے کہیں دے ہتھ لڳ ونڄے۔ تاں اڄ کل دے دور جیڑھے نوجوان نویں نسل ہے نا، کہیں دے کش ایہو رکھیندی تے نہیں، ایہو واپس کر ݙیندی، لیکن کجھ ہوندے وی ہن۔ ݙیہدے ہیں ݙیکھا ماحول۔ اے جیڑھا باغ ہے نا، اے باغ، اے میکوں اتنا پیارا ہے نا، اتنا۔ اے میں بائیک تے ہوواں یا کار تے ہوواں، اس دی ویڈیو لازمی بݨیناں۔ اللہ پاک جیڑھا ہے نا سائیاں دے نصیب کرے، اس سرسبز ہریالی جاہ تے اے ویو ٻہوں پیارا لڳدا ہے، ٻہوں ڈھیک۔ تے اے ݙیہدے پئے ہو، اے ویلݨا چڑھا پئی ہے، ویلݨا۔ تے ویلݨ دے لاسٹ منتھ آ رہے ہن، تے انشاءاللہ ویڈیو ہک ولاگ پورا ڳڑ تے بݨسی۔ میں دیہات وچ کیویں ڳڑ تیار تھیندا ہے۔ ویور، الحمدللہ میݙے جیڑھے نا سویٹر میکوں مل ڳئی ہے۔ سویٹر اتھائیں پئی ہے۔ میں تہاکوں آکھاں نہیں بھی اڄ دی جیڑھی نوجوان یوتھ جنریشن ہے نا، انہاں شئیاں والی نہیں، او اپݨی بے عزتی سمجھیندی پئی، تے نکا چرایا ونڄے۔ بس اس کو میرے واسطے نا سپیشل جو گھن ہے، میں ݙتا نے بھائی ملک، بس ساری او عزت بندے دی بݨدی ہے نا۔ ویور، تاں آیا سے فتح خانی تے اپݨے کچے چ رقباں دے نال۔ تاں فتح خانی بھگتائی سے تے ہݨ واپسی ہے گھر دو۔ تہاکوں جیڑھا ہے نا اپݨے دیہات دا ماحول ݙکھینے۔ ان تے کچے آلیاں زمیناں ہن، زمیناں رقبے تے خوبصورتی، ہریالی او ݙکھینے۔ تو فرنٹ بݨائے ساں میں۔